Arabic counting lessons 1 to 100. For learning Arabic language, subscribe channel and share my videos, please. Let us start our lesson Arabic counting 1 to 100. 1 1 واحد واحد ایک ایک 2 2 اثنان اثنان دو دو 3 ثلاثہ ثلاثہ تین ثلاثہ تین 4 اربعہ اربعہ چار اربعہ چار 5 خمسہ خمسہ پانچ پانچ خمسہ پانچ 6 ستہ 6 ستہ 6 ستہ چھ 7 7 سبعہ سبعہ سات 7 سبعہ سبعہ 8 ثمانیہ ثمانیہ 8 ثمانیہ 8 9 تسعہ تسعہ 9 تسعہ 9 تسعہ 9 10 عشر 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 10 عشر 10 11 احد عشر احد عشر احد عشر 12 اثنا عشر اثنا عشر اثنا عشر 12 13 ثلاثة عشر ثلاثة عشر 13 ثلاثة عشر 14 أربعة عشر أربعة عشر 14 أربعة عشر 14 أربعة عشر 14 15 خمسة عشر خمسة عشر خمسة عشر 15 16 ستة عشر ستة عشر 16 ستة عشر 16 17 سبعة عشر سبعة عشر 17 سبعة عشر 17 سبعة عشر 18 ثمانية عشر ثمانية عشر 18 18 ثمانية عشر ثمانية عشر 19 تسعة عشر تسعة عشر 19 تسعة عشر 19 20 عشرون عشرون 20 عشرون 20 20 21 سے 100 تک گنتی کے لیے 9 تک گنتی یاد ہونا ضروری ہے. مثلا 21 کو عربی میں واحد و عشرون، 22 کو اثنان و عشرون. اسی طرح 9 تک عربی اعداد کو پہلے لکھیں اور 30 کو ثلاثون لکھیں گے. 13 ثلاثون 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 40 اربعون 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 40 اربعون 50 خمسون خمسون 50 60 60 ستون ستون 60 ستون 60 70 سبعون سبعون 70 سبعون 70 80 ثمانون ثمانون 80 ثمانون 80 90
تسعون، تسعون 90، 90 in Urdu language. تسعون 100، مئہ، مئہ 100 in Urdu، مئہ 100، مئہ 100.